بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، وبعد۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: اقرأوا القرآن فإنه یأتی یوم القیامة شفیعا لأصحابہ۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائینگا ایں کہ قرآن ءَ بوان ات، پرچا کہ قرآن قیامت ءِ روچ ءَ وتی واہند ءِ سپارش ءُ شفاعت ءَ کنت۔ گلیں چاروکاں، قرآن مجید ءِ وانگ ءِ بلاہیں عظیمیں مرتبہ یے، جلیلیں شان ءُ مکانے، سعادت مندی ءِ بنیادیں، دنیا ءُ آخرت ءَ فوز ءُ فلاح ءُ کامیابی ءِ راہیں۔ تلاوت قرآن مجید ءِ مستریں ذکر انت، چہ مستریں عملانی تہا شمار بیت۔ قرآن ءِ تلاوت ءُ آئی ءِ حفظ کنگ، آئی ءِ پہمگ ءُ آئی ءِ سرا گور ءُ پکر کنگ مردم ءِ شفاعت ءِ سبب جوڑ بی قیامت ءِ روچ ءَ۔ ہمے وڑا کہ شمئے خدمت ءَ حدیث بیان کنگ بو، قرآن ءَ بوان ئے، پرچا کہ قرآن وتی واہند ءِ سپارش ءَ قیامت ءِ روچ ءَ کنت۔ دگہ حدیثے تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائینیت: من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنة والحسنة بعشر امثالها، لا اقول الف لام میم حرف، ولکن الف حرف ولام حرف ومیم حرف۔ واجہ فرمائینت کہ ہر کس قرآن مجید ءَ چہ یک حرفے ءِ تلاوت ءَ بکن، آئی واسطہ یک نیکی ءَ، ہما نیکی 10 نیکی ءِ برابر ءَ بی۔ پیغمبر ءَ گوشت، من نہ گوشاں کہ الف لام میم یک حرفے، بلکیں الف الگ حرفے، لام دورا حرفے، میم دگہ حرفے۔ یعنی یک مردمے الف لام میم ءَ بوانی، آئی ءَ 30 نیکی رسیت۔ یقیناً اے بلاہیں اجر ءُ مزے۔ ہمے وڑا رمضان ءَ شپ ءُ روچ مردم ءِ حرص ہمے بہ بی کہ من تلاوت بکناں، قرآن مجید ءَ ختم بکناں۔ بلے قرآن مجید ءِ ختم کنگ ءِ واسطہ اشتاپ مکنت، اشتاپ نہ لوٹی، جلدبازی کنگ نہ لوٹی۔ چو مہ بی کہ مردم قرآن ءَ بوانیت ءُ لہتیں حروف ءُ لہتیں لفظ یلہ بداں، مردم گناہگار بہ بی۔ ہمے وڑا مردم ءِ کوشش ہمے بہ بی کہ گوں پہم ءُ تدبر ءُ تفکر ءِ گوما بوانی، وتی دل ءَ حاضر بکن ءُ گوں دھیان ءَ بوانیت۔ ہمے وڑا قرآن مجید قیامت ءِ روچ ءَ گوشیت، اے اللہ، اے وانوکا دنیا ءِ تہا منی تلاوت کتگ، من چہ وابا نشتگ، من ءَ ونتگ، من ءَ تلاوت کتگ، اشی سپارشا بکن، تو قرآن ءِ سپارش ءُ شفاعت قبول بی، قرآن وانوک ءِ گناہ بخشگ ءُ معاف کنگ بنت۔ ہمے وڑا سلفانی حرص سک باز بوتا تعظیم قرآن ءُ قرآن ءِ تلاوت ءِ بابت ءَ۔ قرآن وانگ ءِ عجیبیں حرصے سلف صالحین ہم بوتگ۔ وہدے کہ رمضان بیت، زہری رحمہ اللہ گوشیت، اے ماہ قرآن ءِ ماہ انت، ورگ وارینگ ءِ ماہ انت۔ نہ گوشیت نعت ءِ ماہ انت۔ ہنچو کہ مرچی باندا شپا تا سہب نعت جننت، نعت واننت، اے سلفانی شیوہ نہ بوتگ۔ ہمے وڑا امام مالک ءِ بابت ءَ کیت ایں، وہدے کہ رمضان بوت، آہی مجلس یلہ داتنت، حدیث ءِ وانگی یلہ کت، قرآن ءِ تلاوتی بندات کت۔ ہمے وڑا سفیان ثوری ءِ بابت ءَ کیت انت، وہدے کہ رمضان داخل بوت، بازیں چیزے یلہ ئی دات، قرآن وانگی بندات کت۔ تو منی واجہاں، براتاں، رمضان عبادتانی موسم انت، نیکیانی، اجر ءُ ثوابانی ہامین انت۔ قرآن ءِ تلاوت ءَ بکن ات، قرآن ءِ تلاوت مستحب انت اے ماہ ءَ۔ ما ءُ شما گیشاں چہ گیش قرآن ءِ تلاوت ءَ بکن انت۔ دعا انت کہ اللہ رب العالمین ءِ دربار ءَ روچگ ءُ قرآن مئے گوں شمئے سپارش ءَ بکناتنت۔ وما علینا الا البلاغ المبین۔